رب سنس یہ گرس من کرو یون یہ گر امسی ست کرو وعدہ یہ گر کون چھ رب کائنات سن اور اس کرو رب سے ست وعدہ اے سان ربا آستان اگر نماز اندر کوتاہی گئی اے سان ربا اگر آستان نماز اندر غفلت گئی اے سان ربا اگر آستان جان احکامات مز اگر کوتاہی تو کمی گئی اے سان ربا اگر نبی اکرم صلی اللہ علیہ وسلم ہنن تو طور و طریقہ مز اگر کمی تو کوتاہی گئی لیکن اے سان ربا جان سے گرس من چی وعدہ کران اس کی پٹھ کر ہوئی غفلت اس کی پٹھ کر ہوئی غفلت کیا کس میون بوئی کس میون بزرگ کس میون دوست کس میون جگر گوش رب سچ وعدہ کران ستل اتھ تھوک اے میان ربا اس کی پٹھ کر ہوئی غفلت نماز اندر کیا سو میون بوئی میون بزرگ تل اتھ تھوک رب سچ کر وعدہ اے میان ربا میان ربا مولی صوب جی برونٹ کنس وعدہ کرناوان لیکن یہ چی نمبر رسول صلی اللہ علیہ وسلم